እግዚአብሔር ተስፋ ምትወርሲ እንደይተአሚው አብ እግዚአብሔር ተስፋ ምትወርሲ what's a boogie? እግዚአብሔር ተስፋ ምትወርሲ ዘተአማንዩ አሜን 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 ትበይዎ متقعيهم متلليهم آمين نسان تتقعوا متلليهم متقعيهم بحاجة እግዚአብሔር ይመስገን አብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ክብርን አምላክ ይሁን ተሐሉ أملاخي ترايو أبغى تسفى زجبر كله يحفرون آمين آمين أبغى تسفى زجبر كله يكسرون أملاخي إنك أنا وانسى أمامي نباها أملاخي لك آمين أملاخنا قتاما من أملاخي أبي እግዚአብሔር ተስፋ ዝገበረ ሁሉ ታይገውኝ ይሐፍርኒ እግዚአብሔር መስገን ተስፋና أبي እግዚአብሔር ንግበሮ እትናይ ተስፋ ዝኾነ አምላክ እግዚአብሔር መስገን ሻሎም ሻሎም ብሩካት كمل لكم سلام أملاك سلام كريستوس يبزح لكم سلام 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 لبيتكم سلام لحضركم سلام أملاك يبزح لكم بركات كتابير مسجن قويتا سنايو كان عبينا كان ودسينا كان زمرلينا سلا زقباو كتابير مسجن كتابير اتزرد أملاك كتابير يبارك تشفانا أبي እግዚአብሔር ከውን ከለይ ትዝበለጨ እግዚአብሔር መስገን ሓደ ተስፋ ዘለዎ እግዚአብሔር መስገን እግዚአብሔር ጥራይ ተስፋ ንገብረሉ እግዚአብሔር ተኮይኑ ኣብ ዝኾነ ተዝገብር አምላክ ዝረድ አምላክ እግዚአብሔር መስገን ትናይ ተስፋ አምላክ እግዚአብሔር ምሳናይ ቆይታ ይባረክ እግዚአብሔር መስገን ሻሎም እግዚአብሔር ይባረክ እንዘመሪና ክብሪ ለአምላክ ይሁን አምላክና أبي እግዚአብሔር أبي تزرد أملاك تزبطح أملاك أبي تزمسلو زي باللقويتا أبتطبو حدش زخونه قويتا دنكن مستنكرن زيقبر قويتا مسانا እግዚአብሔር مسكن يسوس كريستوس تمانن لومن نسونتايو هياوي تمانن لومن هياو زخونه قويتا مسانا سلا زخونه እግዚአብሔር سمو بروخي እግዚአብሔር مسكن سمو بروخ زخونه قويتا دما كنودسو كنعبيو كان العلوينا እግዚአብሔር يبارك أملاكنا عبي تأملاك حقي تزناقف تزبطح أملاك كل زخونه لنا قويتا እግዚአብሔር نسو هياوي እግዚአብሔር مسكن بو توكلنا دما أين حفر لينا سوري بو توكلنا دما أين حفر لينا أملاك تزرد أملاك تزبطح أملاك مسانا سلا زخونه እግዚአብሔር يبارك ردائناي قويتا يبارك تردا زخونه قويتا زي حفر أملاك مسانا سلازخونه سمو يبارك እግዚአብሔር مسكن يسوس كريستوس قويتاي هاليلويا تناب حق زبل زمرحنا እግዚአብሔር مسانا سلازخونه كبرنا سمو يكون እግዚአብሔር أملاك حقي تزناقف أملاك زبطح أملاك يسوس كريستوس جمال الله من نسون تايو
ሕያዊ ክብርን አምላክ ይኹን ስለዚህ ብዝማሬ ክንዝምረሉ ኢና ንጎይታ ስለዚህ ግብኦ ማለት እዩ ክብርን ስሙ ይኹን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ ክብርን አምላክ ይኹን Amen, amen, hallelujah. Jesus. Amen, hallelujah. Adik sever kesfanı korsi kendey sanayu. Kendey sanayu. Kendey sanayu. Abik siamer tesma mikwarsi Kendey ta'amiu Kendey ta'amiu Abik siamer tesma mikwarsi Tsubobiu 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 Abik siamer tesma mikwarsi Zeta amameniu Amameniu Zeta amameniu Amen Say ክብርን ስሙ ተስፋና ኣብ እግዚአብሔር ንግበሮ ጌታ ይባረክ ኣብ እግዚአብሔር ዝተኣመነ ህዝቢ እንታይ ተስፋ ኣለዎ እግዚአብሔር ይመስገን ይርከበሎም متسجعيوم متسجعيوم متسليوم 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 آمين متسجعيوم متسليوم شكونا أملاك እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ወይታይ ስለዚህ በዚህ መዝሙር እንዳስተንተና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ غيبك منك له لا تيدر بيه وكلك له الله غيب لك منك له قد اسفى زجبر كله يكسروه قد اسفى زجبر كله يكسروه أملاغي يملك أنا وانت أمامي لباغا أملاغي يملك آمين هاليلويا زتا أمامن أملاك تزفوش أملاك تزبتح أملاك يسوس كريستوس بيتك هاليلويا كبرنا سمي يخون نزم أزمر نستنتنو كبرنا أملاك Kendey sanayu Kendey sanayu Kendey sanayu Abik siaber tesfa mikbarsi Kendey ta'amiu Kendey ta'amiu Abik siaber tesfa mikbarsi Uwat sabuqiu Uwat sabuqiu What's a book you? Sabit kursi Zata amamiliu Zata amamiliu Zata amamiliu Say Jesus Amen amen Semi barang goita belong
مسقعيو مسقعيو ها مسقعيو مسليو مسليو سي هاليلويا سمي يبارك እግዚአብሔር መጽለሊና ዝኮነ ጎይታ መጸግዒና ዝኮነ ጎይታ ተስፋና ዝኮነ ጎይታ أملاخي ترايو تأمانلو فاتسفا زقبر كلهم حكرو فاتسفا زقبر كلهم حيكسرو أنا وانت أمامي لباك أملاخي أنا وانت أمامي لباك أملاكي أملاكي لك آمين هاليلويا نتعامى من أملاك نسود سراء እግዚአብሔር ይመስገን هاليلويا آمين متأمامينا زخوانة قويتا نسود سراء እግዚአብሔር ይመስገን تمكحتنا زخوانة قويتا نسود سراء قويتا يبارك هاليلويا يسوع كريستوس قويتا شمي يبارك يسوع تنقل نجاراتنا زت أبق بكا نزمر المسكين قويتا እግዚአብሔር ይመስገን يسوع قويتا كبرنا سمي يكون شالوم شالوم بركات نكو أرحان متأخم እግዚአብሔር عبي تتسفانا زخوانة قويتا تنت أمته قويتا يسوع كريستوس قويتا أتي أبي እግዚአብሔር تسف أتي أبي እግዚአብሔር تسف وزجبر هزبس انتين شبتي እግዚአብሔር مسجد እግዚአብሔር دمان تجبره يردو قويتا يبارك تزرد أنا قويتا نود شينا أتي محارج خانا قويتا خنا أبينا እግዚአብሔር مسجد سلازي نقويتا أن حسبنا እግዚአብሔር مسجد أبيتنا حسبنا يسوع كريستوس قويتا كنزمر لينا شالوم بركات نقول حمد أخو እግዚአብሔር عبي كل زخل كل زفلت أملاخي تسفانا أبي እግዚአብሔር نجبره እግዚአብሔር مسجن كنود سينا كنعبينا قويتا يبارك كنزمرو لينا سلازي منه سلازي تسجب عبي سلازي خون እግዚአብሔር مسجن يسوع قويتا كبرنا سمو حجون كان ملخينا قويتا يبارك هاليلويا يسوع قويتا هاليلويا هاليلويا آمين يسوع هاليلويا يركايو تيالو بديلو نزلو انتالو بديلو نزلو انتالو ينزلو انتالو ينزلو آمين لو نجاري سبو يركايو انتالو بديلو نزلو انتالو بديلو نزلو ينزلو آمين يبلنا نكل نجارنا تتسبق ويتا نكل نجارنا هاليلويا تتسبقنا جاهي ملعلنا ويتا سيمو بروكي እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ መስገን ተባረክ ጌታ
أبيك هاللويا أنا بجنة نوتكايو أنا مدري عين مايا تغفر فيكايو مثل رمضان أنا بجنة نوتكايو أنا مدري عين مايا تغفر فيكايو لوطن غلول الصغار لوطي في قبر الأم لوطن غلول الصغار لوطي في قبر الأم كسلتا وعطاين ويتكايو لوايك يركايو بتاي وسيدكا شكانا مليكايو Shine with Kayo, Ryan with Kayo, the times it's gonna make Kayo. Oh, Nagari, Sabu get Kayo, hello, even the Zillo, and say hello, even the Zillo, Zillo, you lay in Zillo. نجاري صبوا جركايو انتلو بلون نزلو انتلو بلون نزلو يبلي ينزلو آمين يسوع هاللويا يبلنا بحكي እግዚአብሔር ሁሉ መልእል ማይ ስሙ ይባረክ ሃሌሉያ ክብርን ስሙ እግዚአብሔር አቢው ገና ሰሊም ካዮን እማኔ አሜን አሜን ይቡ ካዮን ነገር እንደገና ሰሊም ካዮን እማኔ ما يستطيع تفاقلتي سبتكايو لو يتكايو نقراتي انت بزح ما يستطيع تفاقلتي سبتكايو لو يتكايو نقراتي كايو ويتكايو بايك يلكايو رتاي وسيكا مسكنا مليكايو صارخي لو يركايو رتاي لو يتكايو مردتاي وسيكا مسكنا مليكايو مسكنا مليكايو مسكنا مليكايو مسكنا مليكايو آمين مسكنا مليكايو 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 آمين مسكنا مليكايو مسكنا مليكايو آمين مسكنا زمل أملاك تاريخنا زلوة أملاك مننتنا زلوة أملاك يسوع سمي بارك هاليلويا آمين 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 هاليلويا آمين هاليلويا كبرنا أملاك يكون يس قويتا يبارك داقي من قعد حمتهم قدسان هزيب أملاك زيابير يبارك اتن اللساناتنا مسجانا زمال قويتا زيابير سمو بروخي تاريخنا زغير قويتا سمو بروخي زيابير سمو بروخي كل جزء زيابير مسجان زت مسجانا سم زلوا قويتا طلع على كل جخانا قويتا سمو يبارك هاليلويا زيابير عابي تاريخنا زلوات قويتا سلا جخانا كبرنا سمو كن زمرلو كن ودسو كن عبيو سلا زقبانا نعبيو مالتي زيابير يبارك يسوع كريستوس سمان الله من السنتاي هياوي كبرنا أملاك يكون زيابير عابيو ماركس حجون زيابير سنايو هاليلويا كبري نسميكون
حدا قال كنببي بوغيرنا دما نجزابير كنمسغنا إنا قويتا يبارك زابير مسغن يسوس قويتا كبري نسميكم أب غلاطيا معرف حدا فقدي يسوس كريستوس قويتا معرف حدا كنببي مالتي غلاطيا فقدي 3-4 زلو كنببي زابير مسغن بوغيرنا دما نجزابير كنمسغنو إنا قويتا يبارك يسوس كريستوس دمان لو من نسنداي ياوي قويتا يبارك يسوس كريستوس قويتا تزيد تقب أملاخنا يسوس تقبني زابير مسجن يسوس كريستوس ياوي باركس كم ببيع غلاطيا معرف حدا فقدي 3-4 زلو زابير مسجن كم زيبن كاب زابير أبونان كافتي كم فقد أملاخنا أبونان كابزا حجي زلا كفتي علم مأنتي كندحن كدحننا بمخنيات حياتنا نجزار شو أحلفو زهبة يسوس كريستوس قويتانا تأجان سلامن مساقاتكم يكون نوء كابزل ألم نزل ألم كبر يكون آمين إلو زابير مسجن يسوس كريستوس قويتاي سلازك ألزي إن حسبنا مالتك زابير مسجن يسوس كريستوس قويتاي سلا حدياتنا حديات زخوانا قويتا سلا مرقمنا مرقم زخوانا قويتا حدياتنا كله زواسادة قويتا كبري يقبو زابير مسجن أبيت يقبو زابير مسجن يسوس كريستوس قويتا هاليلويا كل جزء سلام مسكالينا زابير مسجن نستنتن قويتا يبارك مقنعات أفت مسكالي عدانا خفيلو أفت مسكالي مرقمنا خفيلو أفت مسكالي هاليلويا نقراتنا كله تفت أما إلو زابير مسجن يسوس كريستوس قويتا سلازي حج 5 خوانا نحسبنا نقويتا خبري قبرك نهبوينا قويتا يبارك هاليلويا يسوس كريستوس جمال الله من نسونتاي هياوي قويتا نمسجنك كالونا يسوس كريستوس جمال الله من نسغة هياوي زيت الوات زيت غير أبو زيابير أبتأتبع حد سخون كا قويتا زيابير قويتا سراويت هاليلويا سلي مرقم سخون كا قويتا سلا حدياتك زيابير حديات الزخوان كا يسوسي هاليلويا نمسجنك كالونا نبارك كالونا نعبيك كالونا وعلتك بزيح قويتا محرتك بزيح زيابير هاليلويا فغرك بزيح زيابير هاليلويا يسوس كريستوس قويتا زي تبتب زي بتح هاليلويا زي مرمر زيابير مسجن محرتك زيابير فغرك زيابير أبو نمسجنك كالونا قويتا يسوس قويتا إخا زي تلوات زيابير مسجن زي تكاير قويتا هاليلويا كبري نبك كالونا عبيت نهبك كالونا زيابير سلازي قباكا قويتا يسوس كريستوس عبي سلازي خوانكا زيابير قويتا سراوي فقري سلازي خوانكا زيابير نمسجنك كالونا حتى زردا كاننا قويتا نفسنا هاليلويا زملتك يا قويتا هاليلويا كم مفنترا هاليلويا زملتك يا قويتا زيابير كابتش ألمات زملتك يا قويتا تاريخنا زغيرك قويتا سمكا بروكي زيابير هاليلويا نمسجنك كالونا وعلتك محرتك حبيب زيابير أبو بشم يسوس كريستوس أو هاليلويا هزيك عبي زخوانك قويتا زيابير بعبيتك عبي زخوانك زيابير بمحرتك عبي زخوانك زيابير بأملاخنتك عبي زخوانك زيابير هاليلويا كبر وشان نملك كالونا أبو يسوس كريستوس جمال الله من الصحية كبري قباك أبيت قباك زيابير قويتا سراويت هاليلويا نمسجنك نوارخك نودسك لنا سلاز قباك زيابير أبو بشم يسوس كريستوس هاليلويا ويسوس حبيبك تمسك قدوسيخا تمسكن لعل كل إخا تمسكن ويسوس تمسكن نمسكنك كالونا مننتنا زلوتك قويتا أدراشانا زلوتك قويتا قنقانا قنقام سكانا زقبرك قويتا أبو بشم يسوس كريستوس هاليلويا برهانك زبرحكنا قويتا زيابير نسخاتكم شي برهان علم إيهم إلونا زيابير مسكن كابت برهانو زتلا على زبرهاننا قويتا زيابير شومي يبارك هاليلويا ببرهانو دماس برهان ري تتحيفو بات برهان ناك زيابير برهان نري يسوس كريستوس قويتا هاليلويا تبرهان كنكون زفتوه يسوس كريستوس قويتا سخاتكم مدريكم بلنا تاو كنكون زفتوه قويتا مقرات كنكون زفتوه قويتا هاليلويا بتناتو مقرت زيابير زمقرنا بتناتو طعمي زطعمنا زيابير هاليلويا شمو بركي هو يسوس عبيك أبونا مسجنك كالونا
سلات زي ودا محرتك سلات زي ودا تقاها سلات زي ودا حاليتك جابير أبو أبيخا أبو هاليلويا برهان تقبر أملا تاريخ تلوت قويتا مننا تلوت قويتا جابير ويسوس تمسكن أبو تمسكن كفقرك زتشل عليه كم محرتك زتشل عليه كم كألنتك زتشل عليه جابير قويتا سراويت أبو نمسكنك كالونا زيت تسقب زيت منو قويتا يسوس نسخات ريكا هاليلويا يسوس كريستوس قويتا وكل وين الناف مسكن كله يسوس كريستوس قويتا هاليلويا تمسكن قويتا تبارك قويتا كبري نبيك كالونا جابير زيت منهم زيت تسقبن عمل لغيقا أبتصبح هاليلويا يسوس حدش جابير مسكن أي لمدني قويتا يبارك اتي أبخراس هاليلويا زمالالس اتي أبرختي زمالالس جابير مسكن يسوس كريستوس سنتايو عبي هاليلويا جابير عبي هاليلويا بعبيتو زي دفر بقرمو زي دفر جابير يسوس كريستوس عبي أبو كبرنا بكالونا جابير قويتا سراويت توديسو زي تسقب أمسجنايو زي نمنو زي نتسقبو يسوس هاليلويا سمو يبارك جابير نسو قدوس جابير مسكن هاليلويا كلهم ملاك دموع ستايبلو قدوس قدوس يبلو تقرمي أشح جيزي أشح ألاف جيزي ألاف دموع قدوس يبلو قويتا كله زجزئو جابير مسكن كله سجدلو جابير يبارك كله زفرها يسوس كريستوس تراي جابير مسكن يسوس كريستوس قويتا أبو تمسكن تبارك هاليلويا تيوز هابرنا قويتا جابير مسكن تنيوتنا هاليلويا كبتف أزر حنا قويتا شمو برخي جابير يبارك أبو تمسكن تبارك هاليلويا عبيخا يسوس كريستوس قويتا دنجت زركب أملاك تاريخنا زغير قويتا شمو برخي مننتنا زغير قويتا شمو برخي اتخيل توعنا يو هاليلويا توعنا قويتا شمو برخي يسوس كريستوس قويتا هاليلويا يسوس كريستوس قويتا تناي دنكي أملاك هاليلويا تناي محرت أملاك هاليلويا يسوس كريستوس قويتا يسوس تقولو هاليلويا أدماسنا تزخوانا تقولو جزءاتنا تزخوانا هاليلويا ولدي كبلكا سكابي زخوانا لكا جزابير مسكن يسوس كريستوس قويتا سمو يبارك قويتانا مسكنا كالونا نبارك كالونا سلات زي ودا محرت كان سلات زي ودا فقرخان سلات زي ودا حليت كان سلات زي ودا هاليلويا جابير قويتا سراويت لو هات كان تمسكن نمسكنك نباركك هياويخا او يسوس او هاليلويا يسوس كريستوس قويتا جابير نسو عبي هاليلويا تمكحتنا زخوانا قويتا تزمكحسي بجابير يمكح إلو جابير مسكن تمكحتنا قويتا قويتا يبارك هاليلويا تمكحتنا زخوانا قويتا تحيلنا زخوانا قويتا جابير مسكن يسوس كريستوس قويتا سمو يبارك هاليلويا جابير تقويتا حيلي تتحيف قويتا يبارك يسوس كريستوس قويتا جابير تقويتا حيلنا قويتا يبارك أبرك تبوتا دموان تاي قبرنا يمارا لسرنا يسوس كريستوس قويتا تحيلنا زخوانا قويتا تي هاليلويا مدحانينا زخوانا قويتا جابير مسكن تقويتا هيوتنا زخوانا قويتا قويتا تمسكن كبارك عبيكا قدوسيكا توديسكا زي تتسقب قويتا يسوس هاليلويا تمسكن تبارك تودس هاليلويا هاليلويا تمسكن يسوس كبرنا عكا يكون هاليلويا او تمسكن يسوس تبارك يسوس حبيخا عبيخا قويتا عين من وكان انت اقبكان قويتا هاليلويا تدنك ازخوانا قويتا بكان سمي بارك يسوس كريستوس قويتا كبرنا سمي يكون أملاخنا عبي تقاب تفعل زدبجونا قويتا اتي تاريخنا زلوت قويتا بهيوات نبارو جبالنا اكزابير مسكن هيواتو زهابنا قويتا سمو بروخي زي منو زي تسقب انتلو قويتا تراي أبتأد سبوا حدش انتلو اكزابير تراي كبرنا أملاك يكون اكزابير عبي قويتا يبار اكزابير انتاين نشوف سنايو هاليلويا محرتو دما نزال ألم ينبري كبري ما أملاك يكون محرتو نزال ألم زنبر حجون بقالو انتخن قبرينا
ጎይታ ይባረክ ሸርክ እንገብሪና ጎይታ ይባር Yes, hallelujah. ክብርን ስሙ ኢየሱስ ክርስቶስ ይያው ሃሌሉያ አባ አምላክ ምንማሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንማሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ እግዚአብሔር ሲ ናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲ ናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ምሕረት እግዚአብሔር ሲናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲናዓይ ንቤተይ ሰናይ ነገር ገይሩለዩ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ሰናይ ምንም አሎ ከምዝናተይ ዝተገብረሉ ምሕረት እግዚአብሔር ሲናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ እግዚአብሔር ሲናዓይ ሰናይ ነገር ገይሩለዩ ሃሌሉያ ኢየሱስ ጎይታይ ክብርን ስሙ ንዓና ንቤትና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ አታዝራሐን ጋዝስ መኒ ከማካ ጽሑፋሎ እግዚአብሔር ይመስገን ስለምታይ በደም ክርስቶስ ስለስተዓደካ ጎይታይ ይባረክ ወጋካ ዓቢ ስለዝኾነ بورقن برورن ስለዘይኮነ እግዚአብሔር ይመስገን አማንም እንታይ አይትርከብኒ እግዚአብሔር ይመስገን ትብክርስቶስ ዝዳሐን ህዝቢ ክቡር እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ስለዚህ ከማና ሰናይ ዝተገብረሉ ከማና ምሕረት ዝተገብረሉ የለን እግዚአብሔር ይመስገን እንተ ወደስናዮ አይገርምኒ እግዚአብሔር ይመስገን እንተ ሃሌሉያ እንተ አበናዮ አይገርምኒ ስለምታይ ሰናይ ስለተገብረልና ምሕረት ስለተገብረልና ጎይታይ ይባረክ ታሪክና ስለተለወጠ ሃሌሉያ መንነትና ስለተለወጠ ጎይታይ ይባረክ ኢየሱስ ጎይታይ እግዚአብሔር ዓቢ ክብርን ስሙ ሃሌሉያ አነ መኔ ቤቴ ከንታያ ክሳብ ክንዝ ሰሐረካ ክሳብ ክንዝ መረጥከ ኢየሱስ ጎይታይ ንሕና መኔና ጎይታ ክበርጨና ተዓብኩ እግዚአብሔር تزي مرمر أملاك تلعله كل شخنا أملاك يسوع كريستوس كويتاي قولوا زي كبلك يسوع كويتاي نستندنا مبروكات كبرنا اسمه سناي تجيروا لناي كبرنا أملاك يكون تبي ما نم زي ركب بجنزب بلول بخبر نجار زي ركب بدم يسوع جنت عديكا واجاك كبر كوينو بزابير مسجن من النت كتلويتو بزابير مسجن إذا رئيس أقولي كبرنا أملاك نقولي أنا مسجن ومالتي كبرنا قويتا يكون بتستجبر لنا محرت بتنايزل العالم هو زرقنا نقويتا خنا نملقه نسوق لنا أنا እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ قويتا هاليلويا حدا يجين هوارات كم زيلهم قويتا رنا والله يكون تمرتن تأمرات مقباركم سي أنت تحقوا سيلهم تيدا إلو أف سمايات سمكم سلستتحفش بوبها بالكم تحقوا سيلو ስለዚህ አብ ሰማያት ስሙ ተጻፈ ህዝቢ በወኩ ሕጓስ ኩሉ ጊዜ እግዚአብሔር ድማ ክውድሶ ይግባ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ጊዜ ከዕብዮ ይግባ እግዚአብሔር ይባረክ ስለምታይ ካብ ዛዕብ ምሕረት የለን ካብ ዛዕብ ተአምራት የለን ጎይታ ይባረክ እቲ ተአምራት ዝገብሮ ጎይታ ባህሪ ይኮይኒ ዝገብሮ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ባህሪ አምላክ እንታይ ፈውሲ ባህሪ አምላክ እንታይ ሃሌሉያ ምጽናይ ባህሪ አምላክ እንታይ ፍቅሪ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ካው ሕልፍ ዝበለግን ናይ ዘለዓለም ህይወት ተረኺብካ ተዛዓበየ ተአምራት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብኡኹን ሕጓስ ብኡባህ ክብለና ኩሉ ጊዜ ኣብ ጸጽባህን እግዚአብሔር ክንውድሶ ኣብ ጸጽባህን እግዚአብሔር ክንዕብዮ ይግባአና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ክብርን ስሙ እግዚአብሔር ሰናይ ሃሌሉያ وحقي سناينتون محرتون نايزابير لوهاتو نايزابير فقري جابير هاليلويا ايوداني زابير يبارك سلازي من الله كمان سناي استجبرلو من الله كمان محرز استجبرلو ابقد ما املاك ما قوس زرخبك حزبيكا زابير يبارك مخنياتو محرت جبرلك كل قويتا نزل عالم هيوت كده تبكى كل قويتا ما قوس بزحيل كالو
كبرنا أملاك يكون ስለዚህ በዚህ ጥራይስ እኹሊ ንጎይታ ከነምልኾ በዚህ ጥራይስ እንታዩ ሃሌሉያ እኹሊ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ጎይታይ ሃሌሉያ ስለዚህ መን አሎ ከማና ሰናይ ዝተገብረሉ ምሕረት ዝተገብረሉ ክብሪ ንኣምላክ ይሁን ኢየሱስ ጎይታይ ይባረክ ሃሌሉያ ዋው ሰይ ጎይታ ተመስገን ተባረክ እናተረዳእና በቃ እናተረዳእና ንእግዚአብሔር ከነምልኾ እናተረዳእና ንእግዚአብሔር ከነዕብዮ ይግባአና ክብሪ ንስሙ ይኹን እግዚአብሔር ዓቢ ካብቲ መስቀል ሎሚ እንታይ ንከውኝና ኣይንወፅን ኢና ጎይታ ይባረክ ምክንያቱ ክንጅምር ከለና ኣብ ገላትያ ክብሪ ንኣምላክ ይኹን ከንብቦ ዝፀንሓኩ ጎይታ ይባረክ ኢየሱስ ጎይታይ ክንፅሊ ቅድሚ ምፅላይና ከንብቦ ዝፀንሓኩ ከንብበልኩም እዞም ሕጂ ዘይመፃኹም مدحري نافت تمرتنا كان عاتينا قويتا يبارك مغنياتو سلا مسكال ستتحز سلا زخوانا مزحجي تمرتي هاليلويا ندالو كبري ناملاك يكون يسوس قويتاي مغنياتو مسكالو أبتأتبا حدش كل جزي مالتي كتابير مسكال مدحانا هنذكر كل ناس مسكالينا هنذكر زقبانا شيخ أتحق مالتي مسكال كتذكر كل لك وعلاتي كتابير نذكرو كتابير يبارك يسوس قويتاي تفقروا تلوهاتو تمحراتو تتأجوا كل نجارو تتحتنوا بك تابير مسجد عبن كارلو سافكيرونا عبن كارلو سي تحتيلو تابير يبارك يسوع قويتاي لازم تابير سمو يبارك انتهينا هنا جنبيرنا قبلنا أملاك يكون كم ببيع غلاطيا معرف حدا فدي 3-4 مالتي كبري نأملاك يكون كم زيبل كاب تابير أبونان كافتي كم فؤاد أملاكنا أبونان كاب زحجي زلا كفت عالم ما انتي كدحننا ابز حج نسو عللو ما انتي كدحننا كابز حج زلا كفتي عالم ما انتي كدحننا بمكنيات حطياتنا نجزا رشو احلفو ذهبه يسوع كريستوس غويتانا ጸጋን ሰላምን مساقاتكم يكون نو كابزل عالم نزل عالم كبر يكون امين يسوع كريستوس غويتاي زد حنن نايل كابز حج زلا كفتي عالم يسوع كريستوس غويتاي زتبجونا زمن تعلنا قويتا تاريخنا زقيرة قويتا እግዚአብሔር ይባረክ ንዑ እንታይ ይኹን ክብሪ ይኹን እግዚአብሔር ይመስገን ንዘል ዓለም ክብሪ ይኹን ንዑ ኢየሱስ ክርስቶስ ቆይታ በዚህና ህንጽል ጸኒሕና ክብሪ ንአምላክ ይኹን ሻሎም ቅዱሳን እንኳ ደሓን መጻኹም እግዚአብሔር ይባረክኩም እግዚአብሔር ይሐልኩም ንስኻትኩም ቡሩካትኩም ክብሪ ንአምላክ ይኹን ኢየሱስ ክርስቶስ ቆይታ ይባረክ እግዚአብሔር አቢይ كبري نعملك باركة نافت تمرتنا دان كونينا حجي كنسجرينا قويتا يبارك زيبير عبي كبري نعملك يسوع كريستوس قويتاي سامري أتيك الله ريك الله زيبير مسكن زي أشر قبر اللي أخذقال كبري نعملك يكون غلاطيا نعرف حدا 3-4 غلاطيا نعرف حدا 3-4 هاليلويا سامري تسمع نتلقي زي أشر قبر اللي كبري نعملك يكون زي مجمرتنا يتقولت مالتي ورنا أملاك غلاطيا معرف حدا فقد 3-4 شر قبر علي بروخات يسوع كريستوس قويتاي هاليلويا أتيخنا لكم قبرنا أملاك يكون زي غلاطيا معرف حدا 3-4 شر قبر علي كبري نأملاك يكون زي أبير واركن كنتقلي لا تنحناينا قبرنا أملاك يكون حجي مباركس نافت تمتنا كان حال فينا قويتا يبارك يسوع قويتا كله اتقال سندايو ستحزس لزغونه مالتي ستتحزس حداي جابير يبارك كبري اسمو يكون يسوع قويتا يبارك هاليلويا كم بي هاليلويا لما انتي تمرتنا هاليلويا كاب قولسي معرف كلتا فادي شدشتا اغزابير مسكن تمرتنا لما أنتي قلسي معرف كلتا فقد شدشة بكريستوس ركب ملو هيواتي زبل اترستي زيابير بارك تاكيلكن شرط تاكير كنالي زيابير باركن أملاك بارك كامو بأي هاليلويا يا بكريستوس ركب ملو هيوات زبلنا زيابير مسجن بكريستوس زركب مولي هيوات قولسي زيابير مسكن معرف كلتا فادي شدشتا كان ببي كبرنا أملاك انتا يجب لنا داقيم لكريستوس يسوس قويتا إيو إلكم كابت تقبلكمو بو نبارو كامتي زتمهاركمو أبو تسريتكم تهانيتكم بمسكانا ملئكم أب إمناتكم
ጽንዑ ይብለና እግዚአብሔር ይመስገን እንታይ ዝብል ዘሎ ሕጂ ነቶም ዝተቀበልናዮ እንታይ ይብለናሎ ክብርና አምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ደግም ንክርስቶስ ኢየሱስ ጎይታ ኢልኩም ካብ ተቀበልክሞ ብኡ ንበሩ ካብቲ ዝተማሃርክሞ አቡ ከምቲ ዝተማሃርክሞ አቡ ተሰሪትኩም ተሃኒጽኩምን በምስጋና ኢሉ እግዚአብሔር ይመስገን ተሰሪትኩምን ተሃኒጽኩምን በምስጋና መለይኩም አብ እምነትኩም ጽንዑ ይብለና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይባረክ ስለዚህ አብ ክርስቶስ ክንስረት በምስጋና ሃሌሉያ እንተ ክንከውን ክንመልእ በእምነት ድማ ክንጸንዕ ዕምዕደና ኣሎ ብዚ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ኩሉ ጊዜ አብ እግዚአብሔር ታይ ዘሎ ምስጋና ክብርና አምላክ ይሁን ብድሕሪኡ ካንታ ኢሉን እምነት በቃ አብ እምነትና ድማ ጽኑዓት ክንከውን እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ይምዕደና ኣሎ ጎይታይ ይባረክ ብመን በቲ በክርስቶስ ዝተማሃርናዮ እግዚአብሔር ይመስገን አው ክንጸንዕ ሃሌሉያ ካብ እምነት ናብ እምነት እናወሰኽና እግዚአብሔር ይመስገን ክንዓቢ በምስጋና ኩሉ ጊዜ ለእግዚአብሔር ከነመስግነው በምስጋናኻ ሙሉአት በቃ ሁሉ ጊዜ ጸጽባህ ከነመስግነው እግዚአብሔር ይባረክ ቀጥሉ እንታይ ይልሎ ክብሪ ለአምላክ ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ አብ ባህል ሰብን አብ አተሐሳስባ እዛ ዓለም እዚያን ዝተሰረተ ኮንትነት معشاوي ዝኾነ ፍልስፍና ገይሩ ሓደኳ ከይምህረኩም ተጠንቀቁ ይብለና አፍትንታ ይሉና አሎ አብ እምነትኩም ታይግበር ይሉና ጽንዑ ይሉና እግዚአብሔር ይመስገን እንደገና ካኒ እንታይ ይሉና አሎ በዚ በምስጋናኻ ምለው እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ አብዘኻ እንታይ ይሉሎ ካለ ሐሳብ ማለት ይብሉና አምላክ ይሁን አብ ናይ ክርስቶስ ዘይኮነ ይሉ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ነስተውዕለሉ አብ ናይ ክርስቶስ ዘይኮነ አብ ባህል ሰብን አብ አተሐሳስባ እዛ ዓለም እዚያን ዝተሰረተ ኮንትነት ምዕሻዊ ዝኾነ ፍልስፍና ገይሩ ሓደኳ ከይምህረኩም ታይግበሩ ተጠንቀቁ ኢሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ እግዚአብሔር ባረክ ምነት አምላክ ይባረኪ ተባረኪ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሃሌሉያ ገብረና አምላክ ይሁን ስለዚህ ታይዝ ምህረና ዘሎ ተቀዳማይ ሐሳብ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በምስጋና ክንመልእ አብ እምነትና ካብ እምነት ናብ እምነት እንተ ክንከውን ክንሳገር አብ እምነትና ድማ ጽኑዓት ክንከውን እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ምህረና ኣሎ ፍትላዓሊ አብ ተቀጽሉ ዘሎ ሐሳብ ካኒ ተጠንቀው ይብለና ኣሎ ጎይታይ ይባረክ በዚ ናይ ዓለም ይሉ እንታይ ይሉ ፍልስፍና በቃ ሓደኳ ከይምህረኩም ታይግበሩ ተጠንቀው ብልምድ ሰብ በቃ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ በተሐሳስባ ሰብ ካውስ እንታይ ይኩኑ ውጡ ይብለና ኣሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ተጠንቀው ይብለና ኣሎ ምክንያቱ በዛ ዓለም እዚ ብዙሕ ነገር ስለ ዘሎ እግዚአብሔር ይባረክ ምክንያቱ ስለዚህ ቃሉ እንታይ ዘልየና ምምርማር ዘልየና ስለዚህ ቃሉ እንታይ ዘልየና ምንባብ ዘልየና ግዜ ዓዲኩም ከም ለባማት ተመላለሱ ክብለና ከሎ ሃሌሉያ ማንም መጭ ከይስሕበና ማንም መጭ ከይወስደና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ምክንያቱ ካብ እምነት ናብ እምነት መታን ክንዓቢ ክብሪ ንአምላክ ይሁን አብ ክርስቶስ መታን ክንስረት እዩ ቃሉ ዝዛረበና ዝምዕደና ጎይታ ይባረክ ነቲ ቃሉ ሌትን መዓልትን እንተ መርሚርካ ግን ዝወስደካ ኃይሊ የለን እግዚአብሔር ይመስገን ዝምንዛዓካ ኃይሊ የለን ማለት እዩ ንኢያሱ እንታይ ይልወሎ ኣብ ምዕራፍ 1 ክሳብ 9 ዘሎ ማለት እዩ ምዕራፍ 1 ጽናዕ ትባዕ ይልወሎ እግዚአብሔር ይመስገን ጽናዕ ትባዕ ኔማን ንጸጋም እንታይ ትግበር አይተልግስ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብርና አምላክ ኔማን ንጸጋም ምልጋስ ኣሎ ማለት እዩ ካብ ጎይታ ተወጽኻ ስለዚህ ካብ ጎይታ ንኸይትወጽ እንተ ክትገብር ኣለካ ክትጸንዕ ኣለካ ኣብዚ እንታይ ይብለና ኣሎ ኣብ እምነትኩም ጽንዑ ብለና ኣሎ ኣብኻ እንታይ ይልዎ ጽናዕ ይልዎ እግዚአብሔር ይመስገን ኔማን ንጸጋም እንታይ ትግበር ኢሉ አይተላገስ ይልዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ሽዑ ይልዎ ብድሕሪው ቀንዓካን ክሰልጠካኒ ከምቲ ምስ ሙሴ ዝነበርኩ ድማ ምሳኻ ኢሉ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ኢሉ መልስኻ እንታይ ኢሉ ነቲ ቃለይ ስለይትን መዓልትን አስተንትኑ እዚ ኣብ ብሉይ ኪዳን ዝበሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ክብሪ ንስሙ ይኹን ኣብዝኻ እንታይ ይብለና ኣሎ ኣብ እምነትኩም ጽንዑ ይብለና ኣሎ አበይ ኣብ ቃሉ ንቃሉ እንተ ክንገብሮ ይግባአና ክንምርምሮ ግዜ ዓዲግና እንተ ክንገብር ይግባአና ክንፈልጦ ስለዚህ ማንም መጪው ከምዛዓና ከምዘይክእል ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚህ ብዙሕ ምህሮታት ስለዘሎ ኣብዛ ዓለም እግዚአብሔር ይመስገን ንዑ ክትፈልጦ እንተ ኮይንካ ነቲ ቃሉ ብደንቢ እንተ ክትገብሮ ይግባአካ ክትምርምሮ እግዚአብሔር ይመስገን ከም ለባም ግዜ ዓዲግካ እንተ ክትገብሮ ሃሌሉያ ከተንብቦ
ጊዜ ዓዲካ እንታ ትገብሮ ክትምርምሮ ይግባእካ እግዚአብሔር ይመስገን ማንም መጪው ከወስደካ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስለዚ ከምኡ እዩ ዝብለና ዘሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታይ ከጥለ ከመይ ኣብ ሰብነት ክርስቶስ መለኮት ብምልአት ሓዲሩ ኣሎ ኢሉ ከመይ ኣብ ሰብነት ክርስቶስ ብመለኮት ብምልአት እንታይ ኮይኑሎ ኢሉ ሓዲሩሎ ንስኻትኩም ካኢሉ በትርእሲ ሕልቅነትን ስልጣናትን ዝኾነ ክርስቶስ ተመሊእኩም ኣለኹ በትርእሲ ለስኹም ዝኾነ እግዚአብሔር ይመስገን እንታይ ይብለሎ ርእሲ ሕልቅነትን ስልጣናትን ቶም ኣሕልኡና ዝብሉ ቶም ስልጣን ኣለውና ዝብሉ እግዚአብሔር ይመስገን ርእሲ ኩሎም ይሱ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ብኡ ተመሊእኩም ኣለኹም ይብለናሉ ካብ ዝዓቢ ክብር ሎዲ የለን بكريستوس مملأ مالتي قليل كم زي كون እግዚአብሔር ይመስገን በውስጣችሁም አለሁም ይሉ ተመሊእኩም አለሁም ኢየሱስ ክርስቶስ ጎይታይ እግዚአብሔር አቢ ቀጥል እንዳይሉናል ክብርን ስሙ ይሁን ሃሌሉያ ከሙድማ ነቲ ሐጠተኛ ስጋኹምን ካባኻትኩም ብምቅንጣጥ ይሉ ኣብዚ ሕጂ ነሰውዕለሉ ከሙድማ ይሉ ሃሌሉያ ነቲ ሐጠተኛ ስጋኹምን ካባኻትኩም ብምቅንጣጥ ይሉ እግዚአብሔር ይመስገን ነቲ ሐጠተኛ ስጋና ካባና እንታይ ገይሮ ይጎይታ ቀንጢጥዎ እዩ ኣብቲ መስቀሉ ማለት እግዚአብሔር ይመስገን አንተ ወይ ከሙ ንብል ነርና ገላትያ ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ዳይሉ ሃሌሉያ ክብርና አምላክ ይሁን ምክንያቱ ብዘለው መለከታው ምልአቲ ሃሌሉያ እንታ ኮይኑሎ ይልና ብዝላዓለ ነስተውዕለሉ ከላይ ጊዜ ከምበበ ክብርና አምላክ ንስኻትኩም ካይሉ በትርእሲ ሕልቅነትን ስልጣናትን ዝኾነ ክርስቶስ ተመሊእኩም ኣለኹም ይልና እንደገና ካኒ ስጋኹም ኢሉና ቀጭሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ከሙድማ ነቲ ሐጢአተኛ ስጋኹም ካባኻትኩም ብምቅንጣጥ ካባኻትኩም እንታይሉ ብምቅንጣጥ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሃሌሉያ ብምቅንጣጥ ብኡ ተገዚርኩም ብኡ እንተኮይንኩም ብኡ ተገዚርኩም እዚ እቲ ብኢድሰብ ዘይኮነስ ብክርስቶስ ዝግበር ግዝረት እዩ ኢሉ እግዚአብሔር ይመስገን ነቲ ሐጢአትና ምስቀንጣጦስ እንታይ ገይሩና ገዚሩና بكريستوس بمؤمنكاس تخوين كاللك ناي كريستوس لبأتي كالله ناي منفس قدوس لبأتي كالله بمنفس قدوس تخوين كاللك حاتم كاللك تقدماي كده ابراهام هجي بجزرة كده هيبونيرو ايكونا كلهم استجازروا دماني حزب املاك يبحالو نيرو تم زي تجازروا حزب دما انت يبحالو نيرو احزاب يسوع كريستوس قوي حجي اب زمن زخا انت يبلالو እግዚአብሔር ይመስገን እቲ ቢርሰብ ዘይኮነሲ በጽሑፍ ሰብ ዝተጻሐፈ ዘይኮነስ እግዚአብሔር ይመስገን በግዝረት ዘይኮነ በትናይ ስጋ ግዝረት ዘይኮነስ በክርስቶስ በመእማኒ ካንታይ ስካውን ልብኻ ዝግዘር እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ትኔ ሐጢአትና ስጋ ድማ እንታይ ኮይኑ ክርስቶስ ምስአመንካ እንታይ ከውን ይቅንጣጥ ማለት ይብላሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ቢርሰብ ዘይኮነ ይሉ እቲ ቢርሰብ ዘይኮነ በክርስቶስ ዝግበር ግዝረት ይሉ تبيرسب زي كونه بكريستوس يجبر جزرة إيو مخنياتو تا جزرة المنتهى متاع بيرسب إلو نبرهم بتجزريو تو هايبو سجاح جزر مالتي يسوع كريستوس ويتا استجزرة دم كله كيدان كم زنبرو أب إسرائيل نرئي سيابير يبارك يسوع ويتا هجد ما بكريستوس زتجزرة انتايو سيابير يبارك هذا العالم هو تركب مالتي ورنا أملاك يكون بيرسب زي كونه بكريستوس قبل علي كاف تحل كلمة سلطانات تجزء ولا على كل مش كونه قويتا زي بير مسجن كاو مالتي كبرنا أملاك يكون لازم انتهي له سب زي كونس بكريستوس تقبل بتمكأتو دموعي زي بير مسجن سوري يسوع كريستوس قويتا كبرنا أملاك يكون بتمكأتو مسؤول تقبلكم بحيل إتي كموتان زتنسو أملاك بمأمانكم دما مسؤول تنساكم أبز حجي نرأيه زغزارة وجنا حكي مالتي يبرنا أملاك يكون نسرو على له مخنياتو نكرساس بمقبال كاسي انت يتكون تجزر تولد إجزابير مسكن كابي كابلا علي إجزابير يبارك يسوع كريستوس قويتاي كبرنا سوم يكون سلازي انت يلونا له كأجيلو كأني بتمكاتو مسؤول تقبلكم بحيل إتي كموتان زتنسو أملاك دما بمأمان دما مسؤول تنساكم بتمكأتو مسؤول تعبير ما يتعبير مسجد تبغى حيل إذا تنسوا أملاك كموتان دما مسؤول تقولنا تنسينا تعبير مسجد يسوع كريستوس قويتاي لازم نسخة نايتنسى ولودي خاملت تعبير بارك كبرنا أملاك يكون تنكريستوس زتقبل كله تقولني أفتمتو حبيري تعبير مسجد كم يجيب الزرنو
ኣብ ምትንስኡኻ ሓቢሪ ማለት ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ክብሪ ንጎይታ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብሪ ንኣምላኽ ይኹን ከጽለ ጎይታ ይባረክ ሃሌሉያ ክብሪ ንኣምላኽ ይኹን ናኣኻትኩም ኢሉሾ ናኣኻትኩም ያ ሶሪ ብምእማንኩም ድማ ምስኡ ተንሳእኩም ኣምላኽ ንብዘሎ ኣበሳና ሓዲጉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣምላኽ ብምእማንኩም ድማ ምስኡ ተንሳእኩም ጽባሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ኣምላኽ ንብዘሎ ኣበሳና ሓዲግልና ናኣኻትኩም ውን በኣበሳኹም በቲ ዘይተገዝረ ሓጢያተኛ ስጋኹምን ሞይትኩም ዝነበርኩም ምስ ክርስቶስ ያዋን ገበረኩም ኢየሱስ ክርስቶስ ጎይታ ናኣኻትኩም ውን ምስ ክርስቶስ ተገይርኩም ኢሉ ህያውያን ገበረኩም ኢሉ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሞይትኩም ዝነበርኩም ናኣኻትኩም ተገይርኩም ህያውያን ገይርኩም ይብለናሎ ክብሪ ንኣምላኽ ይኹን ምክንያቱ ብመቱ ሞይትና ንብላሎና ብጥምቀት ሃሌሉያ ብትንሳኤ ድማኒ ተንሲእና ክንብል ጸኒሕና እግዚአብሔር ይመስገን ስለዚ ንዓና እንታይ ገይሩና ህያውያን ገይሩና እቲ ሃሌሉያ ኣብ ጸልማ ዝነበር ህዝቢ ኣብ ብርሃን ይርኢ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ነቲ ሙት ዝነበረ ህዝብ ድማ እንታይ ገብሮ ህያው ገብሮ ብምእማኑ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቀጭሉ እንታይ ይሉናሎ ክብርና ኣምላኽ ይኹን ጎይታ ሰማዩ ጎይታ ይባረክ ሃሌሉያ ምስ ክርስቶስ ያዋን ገበረኩም ነቲ ልሾ ነቲ ብሕግታት ዝቃወመናን ዝበኣሰናን ዝነበረ ብኢድ ዝተጻሕፈ ጽሑፍ ዕዳ ደምሲሱ ኣብ መስቀል ሸንኪርዎ ኢሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ጎይታ ብኢድ ዝተጻሕፈ ጽሑፍ ዓንቶይ ንብል ነርና ግዝረት ንብል ነርና እግዚአብሔር ይመስገን ንዑ እንታይ ገይርዎ ሃሌሉያ ኣብ መስቀል ተገይርዎ ሸንኪርዎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሓንሳብን ሓዋር እንታይ ገይርዎ ሸንኪርዎ ጎይታ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ኣብ መስቀል ዘይተሸንከረ ሓጢያት ዘይተሸንከረ ድግምቲ ዘይተሸንከረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ መርገም የለን ማለት ኩሉ እንታይ ገይርዎ ጎይታ ሃሌሉያ ሸንኪርዎ ጎይታ ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ እቲ ብክርስቶስ ዝኾነ ዕድኡ እንታይ ተወሲዱ ሓጢያቱ እንታይ ተወሲዱ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ካብ ሞት ናብ ህይወት ተኾይኒ ተሳጊሪ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ካብ ህይወት ናብ ህይወት ኣይኸውን ይማላለስ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ ኮሚ ዝብለና ዘሎ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ማእከልና ኣርሓቆ ኢሉ እግዚአብሔር ይመስገን ካብ ማእከልና እንታይ ገበረ ኢሉ ኣርሓቆ ነቶም ሕልቅነትን ስልጣናትን ኣጭዋሮም ገፊፉ ብላሎ ነቶም ሕልቅነትን ስልጣናትን ኣጭዋሮም ገፊፉ መስቀሉ ምስ ሰዓሮም ብመስቀሉ እንታይ ገይሮም ምስ ሰዓሮም ኣብ ቅድሚ ህዝቢ ኣሕፈሮም ኣብ ቅድሚ ህዝቢ ተገይሮ ሰይጣንን ምስ ሰራዊቱን ሓፊሩ ማለት እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቲ ዕዳና ዝወሰደ ጎይታ ስሙ ብሩክ እቲ መንነትና ዝለወጠ ጎይታ ስሙ ብሩክ ነገራትና ህይወትና ዘጸብቅ ጎይታ ስሙ ብሩክ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስለዚ እቲ ብክርስቶስ ዝነብር ህዝቢ እንታዩ ኣብ ህያው ኮይኑ ዝነብር ማለት እግዚአብሔር ይመስገን ምክንያቱ ምስ ክርስቶስ ሞይቱ ምስ ክርስቶስ ድማ ተንሲኡ ዕድኡ ኩሉ ድማ ኣብ መስቀል ተኾይኑ ተሸንኪሩ ይብለናሎ እግዚአብሔር ይባረክ ስለዚ ጎይታ ኢየሱስ እንታይ ገይርዎም ብግልጺ ተገይርዎም ኣብ ቅድሚ ህዝቢ ኣስተሓፊርዎም ይብለናሎ ትሰዓር ዝኾነ ጎይታ ስሙ ብሩክ እቲ ናይ ይሁዳ አንበሳ እቲ ክሰዓር ዘይካል ዝሰዓረ ጎይታ ኢየሱስ ጥራይ እግዚአብሔር ይመስገን ኣብ ሰማይን ምድርን ክፈትሖ ዘይተኻለ ንሱ ግን እንታይ ገይርዎ ፈቲሕዎ ስጉ እንታይ ገይርዎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ታሪኽና ቀይርዎ ክብርና ኣምላኽ ይኹን ስለዚ ኣብዚ ዓለም ኢየሱስ ጥራይ ክፈትሐካ ዝኽእል ኢየሱስ ጥራይ እንታይ ክገብረካ ዝኽእል ካብ ህይወት ናብ ህይወት ከሳግረካ ዝኽእል እግዚአብሔር ይመስገን ንሞትካ ክፈትሖ ዝኽእል ማለት እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብሪ ንኣምላኽ ይኹን እግዚአብሔር ዓብዩ ክብሪ ንጎይታ ይኹን ስለዚ ብብልዕን መስተን ብምብዓል በዓላትን ስርቂ ኣዋርሕን ሰብነትኩም ዝመጽእ ሓደ እኳ ኣይፍረድኩም እዚ ኩሉ ነቲ ክመጽእ ዘለዎ ጸሎት እዩ እቲ ናይ ብሓቂ ህልውና ዘለዎ ግና ክርስቶስ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እቲ ኣብ ብሉይ ኪዳን ዝነበረ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ብምብዓል በዓላት ዝተፈላለዩ ዝገብርዎ ዝነበሩ እንታይ ዝብል ዘሎ ጽላሎት ነቲ ክመጽእ ዘለዎ ኢሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ግን ናይ ብሓቂ ህልውና ዘለዎ ግናስ ክርስቶስ እዩ ይብለናሎ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ
كبري نعملك يكون أبلونك تمالا لستدليك تبكريستوس زي كون هزبي نكريستوس كقبله يجبا أبلونه متان كنبر نزل على متى هيوات متان كنبر كتابير مشجن عدو هاليلويا كله كم تشنكر فليتو نكريستوس كم نقل مدحانيو كقبله يجبا كتابير مشجن مخنياتو كل التحسابينا ننبب زلونا نتيب كريستوس زخانة كل انتايلو ولا بكريستوس زخانة هي وكوينيو كتابير مشجن يسوع كريستوس قويتاي هاليلويا عدو كله تقوينيو تشنكروا لي قويتا نكل عالم يشنكروا وجن انت كنقبر قبانا كنقبلو توم زي تقبلنا يا جابر يبارك يسوع كريستوس قويتا يبارك جابر مسجن كبري نعملك يكون اذا كل نتي تمت زلو تلالوتيو اتي ناي بحق هلونا زلو جنا كريستوس ايو جابر مسجن لذي تناي بحق هلونا زلو بكريستوس مقبالن نعنبينو قويتا مقبالن نعنبينو مجزاءن مالتي جابر مسجن يسوع كريستوس قويتا حدوكا حقي زي بلو تحتنا ملاكتي بزجبر أملكو نتعسب عوت أجدفكم إزي السب زي بتي زرخ برأي إن تمت عدغة كنتو زخانة سجاوي أتحساسبا زعبيئو إزي سب زي مستير إسي زخانة كريستوس ركب يبلون إلو بسابير مسجن سلازي كلتنا جاري بشان بجلو اتي بسجو هاليلويا كما تعدغ اتي بسجو هاليلويا بتحتنا زمسل زخايد إلو بسابير مسجن كاب كريستوس تفاليشي والحانت نجار جدا كم زي بلو مس كريستوس ركب كم زي بلو مس كريستوس ينجرنا الله مالتي يسوع كريستوس قويتاي سلازي السب بحقي زي كونسي بكريستوس بمؤمنن بتأجو تراين تخون زخل كتصدق زخل هيوات كركب زخل كم هيوات ناب هيوات كمالالس زخل مالتي بسابيري بارك يسوع كريستوس قويتاي كبري نعملك يكون أملاك نسون تايو عبيئو كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي إزيلو كبرنا أملا السبز مستير السجخانة كريستوس ركب يبلون سبناتن جماعتن مجدات مو أسيرو زمجب رأسيو أملا كم ذهبو يعبيلو إما أرسلو كاب أتحسسوا زعلم زعلو اسمع أيوة سحجي كلا حسب بلنا الله مالتيو إما أرسي كاب أتحسسوا زعلم زع مس كريستوس مويتنا أنت خوين ناسي امبارسي كاب أتحساسبا زعلم زيا مس كريستوس مويتنا أنت قوين ناسي سلامتاي دا جينا كم النبابرة علم تنبرو سلامتاي نتي أي تحز أي تتنكي زبل حقي تجزئوا اللهم إلو كسيابير يبارك يسكويتاي سلازم مس كريستوس تدي حنكا بتأجو يكان تاي تكون تمالا لس كسيابير يبارك يسوع كريستوس قويته تتأجد ما نقول نتاي جبرك يخلك مالتي خبرنا أملاك يكون سلازم دايمكم سنتاي تجبر يزبزلو نفت حقي أيت ملاشو يبلالو مخنياتو اتي ذهبنا قويته زد حننا بتأجون بمحرتون تزيكوينو كابانا زمت سسي يلن إزابير يبارك إزابير مسجن سلازم يسوع كريستوس قويته دايلو لا أجيلو جبرنا أملاك يكون هاليلويا زبل حقي تجزء أيلو إذا حجزي بملؤ سب زحججو زمهارون سلزقنا إذا حجزي سب زحججون سب زمهارون سلزقنا يسوع كريستوس ويتاي سوري زمهارون سلزقنا مس زفت أمكايو حليفو إيو إذا سب بعلو بزفت أرو عمله حقي بزيبلو تحتنا سبنتن أبرتيو زقتس تحتنا سبنتن أبرتيو زقتس يسوع كريستوس قويتاي سبنت كأتعكا سبنت كيسوع كريستوس قويتاي هاليلويا يسوع كريستوس قويتاي أنا قويتا تزي تقبل كيوسي زغانا نجر أنت جبركا يسوع كريستوس قويتاي منم نجر تأمي كم زي بلو تنقويتا تتقبل دما نبحق خملاش كم زي بلو دما أبزي يمهرنا الله كسيابير يبارك لازم سبنت كا بمقطع زي كونس نكريستوس قبلكا أفتتقع من مللاس بوء بكا بتحكي داي مقبال من مللاس كم تكريستوس زبلكا أو منبار مالتيو يسوع كريستوس قويتاي زابير مسكن ناتكا قال نجر كي وسكا زابير مسكن مكنياتو يسوع كريستوس انتي نسو ملئ قويتاي بارك هاليلويا كبرنا أملاك يكون يسوع كريستوس قويتاي شو انتي لنا يا كبرنا أملاك يكون حكي بزي بلو تحتنا سبنت أبرتيو إزقادس ملكع تباب زلو حقيو ويلو تغكل
ኢየሱስ ክርስቶስ ጎይታ حق بزيبلو يلو እግዚአብሔር ይመስገን ሰብነቱን ታይ ዝገበር ይሉ ዝቀጽ መልክዕ ጥበብ ዘሎ ሕጊው ባህታ ስጋ ንምቅጻዕ ግና አይጠቅምን እዩ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንታይ ዳይብል ነዚያ ንምዕጨዊ እንታይ ዝብል አብ ዮሐንስ ምዕራፍ 4 ተሪእና ዮሲ እግዚአብሔር ይመስገን አብቲ 24 እንታይ ዝብለና እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እቶም ሰግዱስ በሐቅን መንፈስን ይስገድሉ ይዝብለና እግዚአብሔር ይመስገን እቲ በመንፈስ ሰግድ ከም ዝበሉ ሰገድቲ ድማ እግዚአብሔር ታይ ዝገብር ይሉ ዝፈቱ ይሉ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እምበር بحق سبن بطباب سبن كنمالالس كم زيبلنا بكريستوس تقبلنا بكريستوس كنمالالس كم زلنا እግዚአብሔር ይመስገን ከምቲ ዝብለና እግዚአብሔር ይባረክ ከሙ كنمالالس كم زلنا ጌታ ይባረክ እግዚአብሔር ይመስገን ስለዚህ በሐቅን መንፈስን ድማ እንተ ክንገብሮ ከም ዝግባአና ክንሰግደሉ ከም ዝግባአና ኣብ ቃል አምላክ ከሙ ተጽሒፍልና አሎ እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እንዳይብል ኣብ 10 إسرائيل 4 سي دايز بلنا أبو يلو كذابير مسيان كبرنا أملا كان ببعي كويتا يبارك أبي إسرائيل 3 يوحنس 4 إسرائيل 3 كبرنا أملا كيفون يسوع كريستوس بيتا يبو جيرنا دي مانتان كونينا كنا عاتينا كويتا يبارك انت هنا اتوم بحق سجدتي نبو بمنفسن بحق نسجدلو ساعات كتمهتيا نساكا حجيا يلو كذابير مسيان كويتا يبارك نساك أنت يلوا حجي إياه بلنا الله እግዚአብሔር ይባረክ አቦ ከም ዝበሉ ሰገድቲዩ እዩ ዝደሊ ከመይ አምላክ መንፈስ እዩ እቶም ሰግዱልካ በመንፈስን ሐቅን ሰግዱሉ ይግባ በሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እቶም ሰግዱሉ በሐቅን መንፈስን ሰግዱሉ ዳንበር ዝጋዊ ሕብር ዘለዎ እግዚአብሔር ይመስገን በትሕትና ብዝመስል በመላእክት ብዝመስል ሓደኳ እንታይ ግበርኩም ይሉ أي صحتكم إلى ما እግዚአብሔር ይመስገን ስለዚህ በትሕትና ዝመስል ዘይኮነስ በሐቅን መንፈስን ነቦ ክንሰግደሉ እግዚአብሔር ይመስገን አቦ ድማ ከም ዝበሉ ሰገድቲ ከም ዝፈቱ ሪና አሎና እግዚአብሔር ይመስገን ስለዚህ ክርስቶስ በሐቅን መንፈስን ክንማላለስ ከም ዘለና ክብርና አምላክ ይሁን ምክንያቱ ኣብ መስቀል ኩሉ ነገር ተገይሩልና ይጎይታ ሸንኪሩ ወይ ንዕዳና ንመርገምና ንኃጢያትና ኩሉ ወሲዱ ወይ እግዚአብሔር ይመስገን ስለዚህ በሐቅን መንፈስን ክንሰግደሉ ከም ዘለና ክብሪ ንአምላክ ይሁን ከም ናይ ሰብ ጥበብ ከም ናይ ሰብ ሕብሪ ከም ናይ ሰብ ትእዛዝ ዘይኮነሲ ንእግዚአብሔር ብምፍራህ ንእግዚአብሔር ብምጥማት እግዚአብሔር ይመስገን ኣብ ቃሉ ብምንባር ጎይታ ይባረክ ሃሌሉያ ግዛዕ አዲግና او ብምምልላስ እግዚአብሔር ይመስገን ናትና ሐሳብ ዘይብሉ ናይ ክርስቶስ ሐሳብ ዘለዎ ጥራይ ብወክን ማላለስ ከም ዘለና እዩ ኣብ ዝቆለሴ ክምህረና ጸኒሑ ምዕራፍ 2:6 ኢየሱስ ክርስቶስ ጎይታ ገላትያ ድማ አፍቲ ናይ ጸሎት ዘንበብና እግዚአብሔር ይመስገን ክልቲዩ ዝተሓዘይ ክብሪ ንአምላክ ይሁን ገላትያ 1:3-4 አንቢቤው ኔረ እዚ ድማ ኣብዚ ዮሐንስ 4 ዘንበብናውን ኮሚዩ በሐቅን መንፈስን ንማላለስ ብሩካት እግዚአብሔር ይመስገን በጸጉ ሁሉ ንክእሎይና እግዚአብሔር ይመስገን ኣብቲ ጸጋ ኃይል ኣሎ ኣብቲ ጸጋ ጥበብ ኣሎ ኣብ ጸጋ ቅድስና ኣሎ ኣብቲ ጸጋ ሁሉ እግዚአብሔር ይባረክ ካብናትካ ሕብሪ ካብናትካ ጥበብ ካብ ናይ ሰብ ባህሊ ካብ ኩሉ እንተንገብራለውና ካብ ዝናይ ዓለም ፍልስፍና እግዚአብሔር ይመስገን ክንወት ይባአና እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ ቃሉ እንዳይ ዝገብር ጀለብም ቃሉ እንታይ ናብ ሐቂ ዝመርሐካ እግዚአብሔር ይመስገን ናብ ሐቂ ዝመርሕ መንፈስ ካለውና መንፈስ ቅዱስ ምስ መጸ ድማ ይሉናምሽ ናብ ሐቂ ዘበለን ታገብረኩም ይሉ ክመርሐኩም እዩ ስለዚህ ህዝብ አምላክ በመንፈስ ቅዱስ ይና ንምራህ እግዚአብሔር ይመስገን ትንጎይታ ተቀበለ ህዝብ መንፈስ ቅዱስ ይዝምራህ ኢየሱስ ክርስቶስ ጎይታ መንፈስ ቅዱስ እቲ አነ ዝበልኩ ከዘክረኩም ይሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ክብርና አምላክ ይሁን ስለዚህ እቲ ዘዘክር አምላክ ምሳና ስለዘሎ በሐቅ መንፈስ እንደማ ታይልከውን ንሰግድ ማለት ክብሪ ንስሙ ይሁን እግዚአብሔር አብይ ጎይታ ተመስገን ተባረክ ስለቃልካ ተመስገን ስለ ኃይልካ ተመስገን ስለ ከአልነትካ ተመስገን እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታ መንነትና ክንፈልጥ ስለዝገበርካ ጎይታ ተመስገን ካብ ህይወት ናብ ህይወት ስለዘስገርካና ጎይታ ተመስገን እግዚአብሔር ንስኻ አብይካ ሞ ተመስገን ዕዳና ሁሉ ሸንኪርካዮ ሕልቅነትን ስልጣናትን ረጊጥካዮም ጎይታ ብግልጺ አስተሐፊርካዮም ጎይታ እግዚአብሔር ስምካ ይባረክ ሃሌሉያ ስለና ሁሉ ኮይንካ እግዚአብሔር አብይካ ኣብትንሕና ዘይሓበርናዮ ንስኻ ግን ሃሌሉያ ይሕቢርካና በሐቂ እሱ ዝሞቶ ንሱ ዝተዋረዶ ንሱ ዝተቀጽዖሲ
كله جيرولنا هيوتي بنا عب هيوت كنبر هاليلويا فتيو مننتو هاليلويا هيبنا عروخي إلونا إجابير مسكن ولدي إلونا إجابير يبارك سمي يبارك نا إجابير فقري كمي كويتا يبارك إجابير تاي وهابي كويتا يبارك يسوع كريستوس كويتا نمسكنك كالونا سلت لو هات كان محرت كان تمسكن سلت زي ودا هاليلويا حاليتك إجابير تمسكن كويتا تبارك تمسكن نلبنا سلت زارب كي كويتا تمسكن أبقالك 360 مفراي بملئات يكون لنا أبتصبح موسخ هنا لنا بيسوع كريستوس قويتا بشم يسوع كريستوس لا توسخنا تمسك أبو تبارك كاب كبري ناب كبري كاب عبيت ناب عبيت هاليلويا سلت لوج أنا قويتا تمسكن تبارك يسوع كريستوس قويتا مبارك سبلنا بهونس كسام ودات علم سي مسخهم يلنا قويتا يسوع أب ماتي وسوري كسام ودات علم يبلنا እግዚአብሔር ይመስገን يسوع قويتا تنود ليسوع ود مزمور زخانة እግዚአብሔር ይመስገን يسوع ክርስቶስ قويتا يكومي كسام مود أتعلم مسانا أنت يجبر قويتا كسام نخيد ناب قويتا ويدما قويتا كسام زمت مسانا زابير كل جزء مسانا مالت زابير مسكن كسام مود أتعلم دماس مساهم يلنا سلازي تزي حد قويتا تمسانا زل قويتا هاليلويا أتأبت أتصبح زلوت أنا قويتا سمو بروحي سلازي بيننا يكوننا زابير مسكن منفس أملاكا ألونا زمرح زمعد زت أنا منفسكا ألوم سانا نبحق زبلة هاليلويا زمرحنا سمي يبارك سلازي بيننا أيكوننا قويتا يبارك أبو تمسجن تبارك سلت أنا حنا جزية تمسجن سلك على تمسجن سلهلاونت كتمسجن سلت حاليت كتمسجن هاليلويا سلت زي ودع محرت كتمسجن تبارك أملاك حقي نسخة نبينك إكام تمسجن نسخة نبينك هاليلويا عبي إكام تمسجن جابير هاليلويا سوري بروكات يسوع قويتي سمي يبارك أملاك عبي بحقي إذا قال إذا نستنتنو زابير مسكن عبز هون قال يو زابير يبارك يسوع كريستوس قويتي مننتنا زقلتو زابير مسكن مننتنا قلت لنا تاني مننتي زابير قلت تاني أدانا كله كم زكفلو كن مهار تاني هنا زابير يبارك زابير يمسكن كله كاب كريستوس وتاجد كنتو خمس خوانا قبلنا تاني حق زابير مسكن يسوع كريستوس قويتا مخنياتو سي بناي سب تزخون نيرو كريستوس ممتع أي مدليون نيرو كم سمايات أي ممتع نيرو زابير يبارك سلازيو سب كلو سلازي كل كريستوس كم سمايات متيو مالتك زابير مسكن قد حننا هيوت كبنا من النتنا خلوت نزل عالم هيوت متان كنركب ورستي مسوق نكون زابير يبارك سلازي يسوع كريستوس قويتا كبرنا أملاك من النتنا كنقرنا تانيه كبرنا قويتا توم نقويتا كم نقلي مدحانكم زي تقبلكمو تاني مدحان معالتي حجية زابير يبارك يسوع كريستوس قويتا كم نقلي مدحانكم غيركم تقبلوه كبرنا أملاك يقول كم موت كم طفات كم تسلمات متان كتملتو زابير يمسكن من النتكم متان كل وقت زابير يمسكن من بارسي أبز عالم زت رئيسي أيقونا أب سماي ون منبر الله بزابير مسكن دحر موت هيوت الله بزابير يبارك أب سمايات جن نداي زكاون شو يسوع قويتا أبزن قويتا تزيت قبيل كيو هيوت أي تركب لك حنساب سبسي حنساب موت تسرع وبدحريكا فرد بلنا بزابير مسكن جينا كي موتنا بهيوت كي موتنا كلنا نجزابير تاين جبرنا نفلتو أبزب سفلتنا يو أب سمايات دم عسبنا نقبل بزابير مسكن يسوع كريستوس قويتا سلازي نسب حنساموت بدحريكا فردي تسرع له زلمو نكريستوس حضرهم اتوم زي تقبلكمو يسوع كريستوس قويتاي نكريستوس كم ناقل مرحانيهم غيركم تقبلوا هيوت كتركبوا نفسكم عرفت تركب نزل عالم هيوت مس እግዚአብሔር متان كتنبرو እግዚአብሔር يبارك يسوع كريستوس قويتاي نسخاتكم بروكاتكم እግዚአብሔር يبارك أملاك سماي دما كأنا عالكم قويتاي يبارك تزقنا أملاك مساكم እግዚአብሔር يمسكن نقرأ تقدما لبهم تيجبري يكفتي قويتا يبارك يسوع كريستوس قويتاي بشم يسوع كريستوس እግዚአብሔር قويتا سراوي تمسكن أبو بستفعل عليه بالساعات زدما بحمام بستفعل عليه شجر زحلف እግዚአብሔር كتردقو
أب تأبا زلا نبسو إجزابير حركة وجع قويتا بشم يسوع كريستوس قويتا بيسوع كريستوس نحطهم ملسك تكون قويتا نتلونا قويتا قالك من ناقفي قالك حقي قويتا بيسوع كريستوس قالك سيفي كاب كل تزعف الشيف جبل لحم ياون مسلتني بشم يسوع كريستوس أب تأبا زلو نفسي مثلا ترعم كبتخ معبلهم تأت كبد بقيتا بيسوع كريستوس متقل له نجاراتهم هيواتهم كله تقبق كون تقله بيسوع كريستوس سم إجزابير قويتا سرعي أبو هسبيتالات زلو أبو جناتات زنبرو علي جيب لهم زختامات مبلتات إجزابير قويتا متقل لهنا نسخة أبو مبلتاتن هاليلويا إجزابير قويتا سرعي زختامات سنيخة كذكرهم قويتا بشم يسوع أبت أبابهم أمولا علم زلو إجزابير قويتا سرعي بستفعل عليه مكرا زحلفو بساعات نتقللونا بسمي مستقليو إلكيخا قويتا يوهابكم بسمكا تقلنا قويتا مفنطرهم كخبتا تقلنا شقرهم كرقف تقلنا حمامهم كفوة تقلنا بيسوس كريستوس سب يزيابير قويتا سراويت هاليلويا قويتا نسخة تخل أملاكيخا تحياويت إركا تحلف قويتا بيسوس سب أبستفعل عليه علم أبزن نبرلو علم يزيابير أبو بشم يسوس كريستوس نهزبنا قويتا يسوس بكل مكرا زحلف زلو أب لبيع أب استفال عليه مؤثرت زلو جابير قويتا سراويت حرنت بحرنت كمالالس هاليلويا كتفتحو أبو بشم يسوس نقرات هيواتو كتلوت هاليلويا نتاستج أنقات نفسي جابير هاليلويا كتردات ألنا قويتا تمنزيخا توجيخا قويتا بيسوس كريستوس تعلمات زبالة كله كجفف مكرا زبالة بشم يسوس كريستوس كله كجفف ጭንቀት ዘበለ በሽም ኢየሱስ ክርስቶስ ሁሉ ከገፈፍ በኢየሱስ ክርስቶስ ስም እግዚአብሔር ሆይ ረዳዩ ጎይታን ስኻት ረዳ አምላኬ ካሞት ተመስገን ተባረክ ያው አምላኬ ካ ተባረክ ጸሎት ጻድቅ በግብራስ ብዙህ ተስልጥ ጽሑፍ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ብዙህ ስለዘስልጥ ጎይታ ተመስገን ተባረክ ሃሌሉያ ተሐሚም ዘላ ፈውስ ስለዝኾነሉ تأثير زلو مفتاح سلازخونلو أبتأبا زلو እግዚአብሔር ናብራሃዋ ስለዝወጥ ተመስገን ኢየሱስ ክርስቶስ ያው ይኸሞ ተባረክ በሽም ኢየሱስ ክርስቶስ አመናሞ ተዛረብና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከሙ ስለትገብረ ድማ ተመስገን በሽም ኢየሱስ ክርስቶስ ንምሸትና ጽራሐለፎ ሃሌሉያ ነገራትና ንስራሐለፎ ንህይወትና ንስራሐለፎ ንሽጉምታትና ተቋጣጣር በሽም ኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አብ አምላክ ይኸሞ ተባረክ بتي زسمركا ودغا بشم يسوع كريستوس كبر نبكالونا ابيتن تأزازنتن سجدتن نعخا نبينخا يكون غويتا بشم يسوع كريستوس امين ليسوع كريستوس سم امين نسخاتكم بروكاتكم ابيتكم اب حضاركم اب هيوتكم اب زمنكم اب ولدكم اب كل نغراتكم እግዚአብሔር مساكم يكون تباركوا سلام املاك سلام كريستوس هاليلويا حسابكم امركم بكريستوس غير تايغبرو يحلوا بشم يسوع كريستوس شالوم تبارك